أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أفتؤمنون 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 حمزہ زبر افا زبر فا افتا حمزہ پیش تو میم زیر می افتؤمنون واو پیش نون زبر نا افتؤمنون ببعض الكتاب ببعض الكتاب ببعض الكتاب با زیر بی باعین زبر با ببعض ضاد لام زیر دل ببعض الکاف زیر کتا کھڑا زبر تا با زیر بی ببعض الكتاب افتؤمنون ببعض الكتاب وتکفرون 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 واو زبر و تا کاف زبر تک فا پیش فو وتکفر واو پیش رو نون زبر نا وتکفرون ببعض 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 با زیر ببعض زبر با ببعض ضاد دو زیر دن ببعض افتؤمنون ببعض الكتاب وتکفرون ببعض فما جزاء فما جزاء فما جزاء فا زبر فا میم الف زبر ما فما جیم زبر جا زا الف زبر زا حمزہ پیش او فما جزاء من يفعل من يفعل من يفعل میم نون یا زبر من یا فا زبر یفعین زبر ع من يفعل لام پیش لو من يفعل فما جزاء من يفعل ذلك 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 ذال کھڑا زبر ذا لام زیر لی ذالک کاف زبر کا ذالک منکم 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 میم نون زیر من کاف میم پیش کم منکم الا خزی الا خزی الا خزی حمزہ لام زیر لام الف زبر لا الا خازا زیر خزیا دو پیشون خزیون الا خزیون فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا في الحياة الدنيا في الحياة الدنيا فالام زیر فی الحا زبر حا فی الحیا کھڑا زبر یا تا دال زیر تد دال نون پیش دنیا الف زبر یا فی الحیات الدنیا فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة ويوم القيامة ويوم القيامة واو زبر و یا واو زبر یو میم لام زبر مل ويوم قاف زیر قیا کھڑا زبر یا میم زبر ما تا زیر تی ويوم القيامة يردون يردون يردون
یا پیش یو را دال زبر رد دال واو پیش دو نون زبر نا یردون إلى أشد العذاب إلى أشد العذاب إلى أشد العذاب حمزہ زیری لام کھڑا زبر لا إلى حمزہ زبر شین دال زبر شد دال لام زیر دل إلى أشد عین زبر عذال الف زبر ذا با زیر بی إلى أشد العذاب ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله وما الله وما الله واو زبر و میم لام زبر مل لام کھڑا زبر لا ہا پیشو وما اللہ بغافل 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 بازیر بغین الف زبر غافا زیر فی بغافل لام دو ذل بغافل اما تعملون عما تعملون عما تعملون عین میم زبر عم میم الف زبر ما عما تعین زبر تعمیم زبر ما لام واو پیشلو نون زبر نا عما تعملون فما جزاء من يفعل ذلك منكم إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب وما الله بغافل عما تعملون